ديما روكن نثني نكون على كفاءة ثمورتنا ونميحو غاسا نميحو غاسا غلالة غتروح يبرد واسي على تغيين غتروح ميون ناس غتروح مقمار ديكاج جنزابون مرة ديروح كزار نوال الريحة نولو تسغيمارة اي كارسين الني غتنضكار تنعاود نجديد الجزائر تشطيط غتروح ما تروح مواردو غاير كل حمامي الساقينا عيادك ونا ما تنحشم مثل يروحهم ثورة يهوى من كان يبوطوياش حاشا ما يدسدي وكذول هذه ثورة سعادة شيء حكمة والتغيير روحها وتروحها تحيا الجزائر تحيا تماسير القراصنة والناس كاينين الجزائريين بايا كاين شي هذا وندينا ياسيا منول باش نيني وتعشي بجهادنك وما تصمت بمجاهد ترى ما كاين باقي نفرح ما رد نحر الجيراكي يا دفلا غيحيف وراه غادي صح واشبا ترى روحها تسكبي مارز جاي تبغى باقي غنتشكي هاي تبغى من لا وتقعد ترى غنوشا غنتشكي يا الخدمه كاين غير هو تاكي تمورتنا نوشا الخدمه كاين هاكي تبغى اول كان تيتحرم هذا غتيي بياتيين اخي انا صدغور وانا كون يهضر فقط سيخير اختك اللي خان اخت بنوم الجوامع غيوراش عند هدايا اخت بنوم يحبوس هتصال اساس بحال تنديد هاد تمنطارن وروفوني قوت وروفوني خمني دادون تركون يهضر فقط سيخير نايا ديوان نار واكون سي هدايا الخير ترى تبغى ما خيار ذاك غروان زينين بغيت نكون تركوني فركا بروح سيخير نايا ديوان الشامخات الشاهقات
واكي دا ميليطون واكي اسمه مردوس معمر يولو ميليطون تماسيغ لا ميليطون تماسيغ يقبل 67 يقبل يتقدس ليه ماسيغ parmi les premiers. À partir du 22, j'ai pleuré et j'étais dans la joie. Je vais adresser la parole à المنظومة باش تفهم ويا لو سيستيم المنظومة هي كيكات ذيك السي ربي ادنيني سو كي غوفرن فريمون ذيك السي ربي سون بيرسون تفكر ça veut dire les actes جانا كوكاذي لنا يوري تو سا وكذا كثورة ماذا لحقنا سو بوان اني ذا شغل زرد ما كان حسبنا غون السينارة حسبنا تمسخير بوندون 20 ans كان دينا plus de 20 ans depuis 1830 sans y aller plus loin Ce n'est pas un pouvoir, c'est un couvoir. أدي تسيرو ثملا للنظام et c'est bon. أوجه لي رسالة لجبهة المستقبل، جبهة الحركة. راكي تروحي للعصابة فتيزي وزو رانا نقول لكم والله ما تدي الصوت لو كان يكون الانتخاب. انت جبهة المستقبل، انت جبهة الماضي، انت جبهة راكي ميتة ديجا. سي حكيم خذ الدردقية الزول الحاج الزول عسلامة كامل مرة الله يا بابا جينا نحيو العصابة الله يا بابا جينا نحيو العصابة الله يا بابا جينا نحيو كرا بين يلان كرا ولا يتواخذ من هكاكي أثني لي أنتي كونستيتيسيونيل. On ne peut pas trouver une solution dans le cadre constitutionnel. مالك ديني غاكا شيخ حسن c'est que اوك أين لا خدمن y compris les pourparlers qui sont en train de lancer, on ne peut pas trouver une solution avec celui qui a été le problème. La source les problèmes la solution. Tout ce qui est en train de faire, il est illégal et anticonstitutionnel. Ce qu'on peut dire actuellement, c'est que les gens qui sont censés protéger la Constitution, veiller au respect de la Constitution, ce sont les premiers qui la violent actuellement. Le Conseil constitutionnel est légal et illégitime, et surtout, en la personne de son président qui a vraiment un passé contre le peuple, Actuellement, la seule volonté, c'est la volonté du peuple. فخامة الشعب أو انتقار ذاين يكفى فخامة الشعب أو انتقار ذنوكن يا ريح كمان. On récupère le pouvoir et c'est nous qui vont décider اش يصدروا إثمور ثقيني. نناد بلي
la Constitution a été bafouée et tout ceux qui représentent le système actuellement et s'inscrivent dans l'illégalité, l'illégitimité. Philippe Boissagui, c'est la 9e depuis le début de la Révolution. Elle intervient à l'occasion du 19e anniversaire des tragiques et douloureux événements du Printemps Noir. الساقيو الوجه فلانا هاد نسمكتيو باللي كون 2001 اجا ضرمين العار تيرانا في لي جنة افيك دي بال اكسبلوزيف نغنانا لي جنة نغنانا 127 قلمزيننا ثني رحم ربي الوجه فلانا ساقيو بيسك لا ريفوليسيون ياكيو هاد نعاود لا ريفونديكاسيون à savoir le jugement des auteurs et des commanditaires de tous les assassinats des martyrs du Printemps Noir. ظاهرا إلى قرأت سو الكونتكست اكتويال عندها إذن نكونيو الشعب يفهم باللي لا مانيبيلاسيون نكونيو on demande pas le départ de 3B, on demande le départ de tout l'alphabet. إلا كوك السيستم هذا يروح الساقيو أكدود الجزائر يرسل مارش arrière تروز دونك الساقيو c'est une preuve que le peuple مازال يثيلي موبيليزي ويتسو خيرارا ويفتشلارا خاطر تسكينا نديو رمضان هذه يحفظ الشعب باقي كينو من غرب اللي الشعب باقي يدفع le 22 février باش هذه دوموندي l'application de la constitution et barrer la route à Bouteflika هذه سوسم الساقي peut-être l'heure du bilan تبضد سي فري نكس بوتفليقه نكس مسمان العصابه mais tant que tout le système n'est pas parti la révolution va continuer. أذكى ثغري à tous les militaires sincères يقفغان الدونيك الشعب اسنين الشعب زعما ذا شو يبغان خاطر اترافير لو شيف ديتا ماجور كي فو كوت كوكوت اريوا على لي élections il a قادر يضرب لك الشعب il a d'ores et déjà rejeté l'élection de la Ontagui il ne reconnaîtra aucun président issu du vote du pseudo-vote du 4 juillet donc on connaît les exigences du peuple mais les mêmes le changement du système, rien que le changement du système. Et les pseudo-consultations déjà, la liste les 100 personnes. Ardini, sur quelle base ils ont choisi 100 personnes? Ça me fait rappeler